ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون عاشق رسول جوکيو جي رپورٽ مطابق جنگ شاهي جي جامع مسجد ۾ مختلف اولياء ڪرام جو عرس مبارڪ وڏي عقيدت ۽ احترام سان ملهايو ويا. تقريب جي صدارت علامه مولانا الحاج فضل الله حسيني ڪئي جڏهن ته اختتامي دعا علامه سيد منظور حسين شاهه ڪئي ڪرائي. هن روحاني محفل ۾ حضرت امام رباني مجدد الف ثاني، حضرت داتا گنج بخش، حضرت شاهه عبداللطيف ڀٽائي، اعليٰ حضرت امام احمد رضا خان، ۽ استاذ الحفاظ قبله سائين حافظ محمد حسين حسيني رحمة الله عليه جي ديني، علمي ۽ روحاني خدمتن کي ڀرپور ڀيٽا پيش ڪئي وئي. استاذ الحفاظ قبله سائين حافظ محمد حسين حسيني رحمة الله عليه جي شاگردن پنهنجي استاد جي بي مثال خدمتن کي ياد ڪندي سندن بلند درجات لاء خصوصي دعا گهري. تقريب ۾ وڏي انگ ۾ علماء ڪرام، حفاظ ۽ عقيدتمندن شرڪت ڪئي.